السلام عليكم ورحمة الله وبركاته، back من جديد. نفس ما انتم شايفين هني ست انواع من الديو بنجربهم ان شاء الله. بيكونون في عندي اثنين ضيوف. قبل ما نبتدي لا تنسون like، share، subscribe للجديد. طبعا اول ضيف عندي اليوم انا اللي هو خبير الديو في الامارات كلها، احمد خبير الديو في الامارات، يفرق بين الديو العماني، الاماراتي، الكويتي. خبره كم سنة؟ ما تنعد. الله. الضيف الثاني اللي هو ضيف الشرف، طبعا هذا انسان معاي من زمان من زمان من زمان، و welcome back هزاع. هزاع is back، الخبير وضيف الشرف، وانا وياهم بنجرب الست انواع هذه. خلونا نروح ونستكشف، let's go. ست انواع، طبعا هذا انت تعرفه. هذا العاد. هذا العادي انت تعرفه. ها، غمض عينك. ليش؟ غمض عينك. ما عرفتكش العقاب بتاع النهارده هيكون ايه يا عمده؟ هيكون ايه يا محمد؟ العقاب يا عماد هيكون غمض عينك. يا ترى هيكون ايه؟ لا تفتح عينك. لا تيجي العيد. من واحد لستة اختار رقم. 5. اللي هو بنجرب هذا متن ديو فولتج، ما ادري بنكهه شو، 170 calories. diet. diet. طبعا اول واحد انت بتفتحها ونبغى نسمع الصوت بس. الله الله، شو تتوقع لونه؟ ازرق. ازرق انت؟ نفس لون الديو. خبره من يومين يعني، قلت لك ازرق. الله الله، هني الخبرة. هني الخبرة. لا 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 لا، ورانا 5. تفضل. جاهزين؟ نجرب اول واحد الازرق. قول بسم الله، بس شو تحسون الطعم؟ انا احس خايس. اوه، شوف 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 النظرة، شوف النظرة. ياس يعطيك شي. ها، 1 2 3، بسم الله. دوا كحة، بس والله حلو. لا حلو. انا بالنسبة لي لا. ها؟ بالنسبة لي لا. شو اللي لا؟ يعني كم تقييمك؟ بعيد عن الديو. تقييم؟ 1. نفس ما قال هزاع، طعم دوا كحة. هو حلو. والله زين. والله حلو، بس دوا الكحة. دوا كحة، انت مريض اصلا الحين عشان بتجي تقول حلو. انا اعطيه قول 8. انا اعطيه 7 صراحة، يعني 7 من 10. انا 1. اوف. والله 1. خبير الديو وايد، نتصل في الشركة نكنسل نقيم راسه. الحين 5 انواع كلها جديدة عليه. انت مطول؟ صبيت لي وايد. يا ساتر. سبارك، انا ما اعرف من شو متكون هذا، بس في ليمون، في توت، في غيوم. لحظة، شو تتوقع لونه؟ اصفر. بسم الله. 1 3، بسم الله. لا قوي. جريب فروت. والله قوي. جريب فروت احمد. والله قوي. شيء حامض، تعرف؟ قريب. ضيات مع السعودية. لا لا، هذاك غير شيء برتقال ولا جريب فروت يا اخي. هو هم بصراحة ما خلوا شيء ما حطوا فيه. منقستين حاطين داخل، تعرف المنقستين؟ كمية. طعم السنالكو. طعم شو؟ السنالكو. سنالكو شو؟ ايش هذا؟ عصير بالبصرة يبيعون. الحين نبتدي تقييم من هزاع. 4. 4. ميوت. اعطيه 5. 5 ما وايد، بعد 5. 6.5. احس هذا بعطيه 1,000,000 من 10. بتسمع؟ اسمع شو؟ واه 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 واه. اوه، لونه وردي طبعا. هذا وردي واللي قبله وردي. خذها مني. طاب. شربت ولا شو؟ ما ادري ليش تشم. والله ما يلا قول بسم الله الرحمن الرحيم. 1 2 3. damn. والله جبت لك. damn. والله عيني عليه من الساعة. إذا ما عيب بحطك في التلفزيون. طيب. لا تقيم أنت اللي شو طعمه أول شيء؟ احنا بطيخ. ولا يصوب البطيخ يا عم. ماشي حاسيه في الإنسان. فيك إنسان أنت؟ لا. والله حلو، والله حلو، والله فنان، والله أنا والله العظيم أنا أعطيه 9. أنا أعطيه 10 والله. والله أنا والله حلو. أنت الحين 10 وهو 9. 4.5. 4.5. مريض. والله العظيم. وإذا اشترى هذا نص طعم الأول. ها؟ شنو؟ كمل السؤال، سوالفك حلوة. سؤال. شوف، أول شيء إن هذا الديو شابه للقديم. شوف هذا عنده دكتوراه في الديو. 1 3. شو ها؟ هذا مو بهاللي سبيرت اللي يرشونه في الارض في المستشفيات، هذا عصير ضفادع. تقريبا. شوف اخر شربه بالنسبة لي عشان ما اظلمهم. انسى اني اكمل. هو ينشرب. بس عيبك. اوه. والله خايس، والله خايس. اقسم بالله كأن ديتول هاللي يمسحون فيه. ايه والله هذا خايس بيرتو. لا لا، cancel cancel حلقه، cancel حلقه. هذا لين cancel. اول شيء هاي الاثنين ما يشربون ديو. شنو؟ اثنين، هذا يشرب ديو عسبتي انا اشرب ديو، هذا ما يشرب غازات وايد. وين قام هذا يطلع على وين؟ ظهورنا. طلع. زين، تقييم عندي صح، وعندك وعندك كم التقييم؟ 0 انا عندي. 0، وانت؟ minus. كم تقييمك انت؟ انا تقييمي 7. دخيلك، اثنين نفس الراي، انت شو؟ تقييمي 7 والله. لا. شو ها؟ عندك مشكلة في أنا عجبني حلقك. والله. انا بوديك المستشفى. لا لا حبيبي، لا حبيبي. صب لي والله. ديتول. لا لا لا. لا حبيبي والله هذاك طعم الدواء. والله الدواء سكرت. هاي والله يا الدواء. أحمد. انت مريض حسبت تتحسس من طعم الدواء. هذا مو مريض زين. ما عليك، لا. لا، شي خصه طعمه. ها طعم التفاح. شو طعم تفاح؟ وين يا طعم تفاح في الموضوع؟ شباب، انا فيني عمى الوان ولا عمى شيء؟ عطني شوي يا اقرا اذا في تفاح. انا اعطيك اللي تباه اذا حصلت تفاح. ما في تفاح، هذا احول. احول في الطعم. المهم عادي، انت الحين تقييمك 0. 0 0. وأنت؟ 0 0. 0. وانت تقييمك كم؟ 9؟ لا لا، مو 9، 7، اقول 7. اوه كودرت. قرب من هنا شوي عشان نسمعك الصوت. شم الريحة اول شيء. اوه هو هو. كذاب. قول بسم الله. 2 3. wow، لا لا، بصراحة والله انه حلو. يا يا والله يا. اخر شيء يوم جيت في المصرف. إيه، عرفت ان هذا كذاب. والله okay. اي حلو والله، مو بشيء. انا قصيت على عمري، بس يوم وصلت هني ما في. اقول لك اذا هذا مو بشيء، هاي اقول لك ما سالك ما تدب انا طعم. الزع يا الزع، والله يا. انتم ما تعرفوا تذوقون. تقييمك كم؟ هو حلو بس مو بالتقييم هياك اللي اعطيه 100%، اعطيه 5 بيني وبين نفسي، 5. لا، انا ما 0. سالم. 0، بطل. شو تتوقع لونه؟ يلا، 1 2 3، وانا نجرب الطعام. يلا. يلا جرب. Okay. اول شيء زيت. هديه ما يتجرب. حبيبي، انت ما تشرب الكوب ها، انت تيود. تعال تحت، انت عارف ال helmet اللي فيه اثنين. حبيبي شوف، ما شو يتجرب. تسوي؟ شلون refill كذا وانت قاعد. تقييمك الهديو لانواع الديو بالنسبة للهديو؟ لا، هذا 10. ال watermelon. هذا 10 ال water من melon 10. جو. ال watermelon وايد حلو. البطيخ حلو. صراحة يعني اعطيه 8، اوصله ل9 عادي. اي، انا 10. اي ديو يفوز من بينهم؟ بصراحة إيه. والله بدون مجاملة. ايوه. والله. البطيخ احلى واحد. الكودرد. والكودرد لا، كان جميل. 5 بس، 5 بس، لا تشربونه يعني. طبعا في شيء ما تعرفونه عن احمد، احمد اول ما ينش مرقد ديو، قبل ما يرقد ديو، قبل ما يصلي ديو، عقب ما يصلي ديو، يسلم على الناس ديو. احمد ديو اسمه. كيف ما لا، لا. متن انا ما اعرف. راح تنق من الحين صح؟ حتى في الفيديو تنق، حط عينك علي. تشرب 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 تشرب، تشفط تشفط تشفط، بعدك نفس ما انت. ما كوب. شاء الله. كوب. 10.